اگر پیش از صحبت اساسی سر کردم بهتر میشود که یک رزمی کنیم که تا گرم شد. برای من شما بعضا کلمه و عبارها بشنوید میتونم شما همه رو ترجمه کنید. من برای من برنامه‌ساز شدم که کسبی هستم دوست داشتم است. برنامه‌سازی برنامه‌سازی کسبی هستم سه طلب است. اینجا سافت کلاب است. برای سافت کلاب را تأسیس دادم. برای که من شخصا میخوام که با دیگران برنامه‌سازی را آموزم. سافت کلاب بچه ها رو با الپدهای بین‌المللی و با برنامه‌سازی تیار میکنم. شاگردان سافت کلاب که بسیارشون با کار درآمدگی فوق‌العاده ایستادن. معلمان سافت کلاب بهترینن. آینده برنامه‌سازی در تاجیکستان درخشان است. جایی که ما حاضر قرار داریم سافت کلاب این کی و چگونه قبول شد، چگونه تأسیس یافت، چه شد؟ خب از دوران مکتبی بازی‌ها می‌ساختیم، برای بعضی المپیادها پروگرام می‌ساختیم. خب بعداً سال 2016 سال با دانشگاه تکنیکی داخل شدم. اونجا درس رو آغاز کردیم. بعداً سال 2020 تمام کردم دانشگاه. خب بعدی که تمام کردم سال 2020 سال ما از سالی که من به حد نشاط داشتم خودآموزی می‌کردم می‌آموختم. بعدی با کار دادم سال 2020. خب اونجا در تیمی ترمینال‌ها کار می‌کردیم. حقیقتاً در این ترمینالی که مثلا شما پول می‌سپارید و پول می‌گیرید همونا ما از اولش بودیم. خب بعداً من اصلا درس‌ها رو به حال نظم ندیدم. درس دادم چیزی که مثلا می‌دونم می‌خواستم به دیگران همینا رسونم. از این سبب ما آنلاین سر کردیم 2020 سال 2021 سال یعنی سال گذشته ماه آگوست بود ما آنلاین کورس دادم من خودم. اونجا نام نبود. من فقط بعضی شناسا بودم تا اینکه ما می‌خواستم که بآموزم مثلا ما کار می‌کردیم در الف کار می‌کردیم بعد کار بعضا مشغول می‌شدم مثلا بعضا آنلاین درس می‌گفتم مثلا می‌گفتم که بود همین رسورس را خوانید همین ارتفاعی را خوانید میتونید که از اینجا بآموزید. خب درس گذشت 3 ماه درس دادیم دیدم که افکت دیدم که بچه‌ها رکای تونستن با کار درآیند. این یه موتیواسیون بود. یعنی من توانستم که چیزی که کسبی که دارم با دیگران رسونم. خب خواستم که همین ما برای چی با دیگران با همین رسونیم. برای که من نمیتونستم مثلا هم کار هست هم بعضا یک ساعت نیم ساعت دیگر بعد کار که مونده میشه با دیگران یکمش درس دادم. بعدا میتونیم که خیلی همین ما آنلاین سرتیم آفلاین سرتیم. بعدا از سال 2021 ماه آگوست ما به طور آفلاین سر دادیم. خب درس میدیم بعدا آمدیم ماه مای افیسر شده شدیم. ماه مای 22. بله. درک شدن همین اون مشکل بود. مشکلی ها بسیار بودن یعنی کار مشکل نمیشد وقتی که ما شدیم فکر ما وقتی که شدیم الکی ما 10 طلبه داشتیم. همین قدر آفیس کردم 10 نفر طلبه بود. ما چه میکنیم کی میگه درس میخواند باید که ما داشتیم. باید که ماه یکم ما 25 نفر طلبه آمد. بیست که برای ما بینهایت وای که اومد که ما تونستیم که خب بین در قفای این هفته مهنت بسیار بود. مثلا بعضی که میخوندن شناسوش توسط میدن همین که آمدن. خب حاضر از ماه مای تا حاضر الکی 100 نفر طلبه هم کورسی المپیادا خونده ایستادن هم کورسی برنامه‌سازی. 100 نفر. بله 100 نفر طلبه خونده ایستادن. در سافت کلاب درس ها هر روزینه اند امتحان‌ها هر هفته اینند. این اصول درسی چگونه پیدا شد؟ خب اصلا برنامه‌سازی میگم که کسب نو است در تاجیکستان. برای همین برای برنامه‌ساز شدن برای یک کسب پول آموختن باید ماکسیمالی هر روز باید یک کار اجرا کرد. برای همین اصلا جوری شما وقتی که اول ما وقتی کورس سر دادیم ما می‌خواستیم که بچه‌ها ما حقیقتاً در یگان جو کار رفتن مثلا بود گویان که حقیقتاً گوییم که سودا کرده بگیم باید یک تجربه نظر آوریم باید دانش نظر برای ما خواستیم که هر روز کنیم ما هر روز بتونیم که بچه‌ها داشتیم برای روز یک شنبه درس بود بعدا آمدیم گفتیم که ما روزی مثلا روز یک شنبه فقط روزی بیان اسرائیل نمونیم روزی یک هفته شد
аз куҷо омад фикри шахсии ман, яъне барои барномаси нақд шуда дар як ҳафта 3 соат басанда нест. Яъне барои як кор ба даст овардан бояд меҳнат ҳар рӯза бояд бошад. ҳамин масалан душанбеву чоршанбеву ҷума назария ҳаст. Бале. ҳамино чанд соат мегузарад? Хуб, мо ихлас як рӯз лексия, як рӯз практика. ҳар рӯз дарсҳо 2 соат, 2 плюс гӯя барои чӣ? Барое ки баъзан вобаста аз ҳамин гурӯҳ. Мақсад агар ки талабаҳои ҳамин гурӯҳ ҳамин дарси ҳамин рӯзаро пурра нагирифтанд дар 2 соат, 2.5 соат давом мекунад, 3 соат. Бале. Ана дарси амалӣ чӣ мешавад? Дарси амалӣ чӣ мешавад? Дарси амалӣ муаллим алоҳида аст. Мебиёд мисолҳоро метавонад талабода. Талабо мисолҳоро 1 соат хушон ҳал мекунанд, 1 соати дигар талабо мисолҳое ки масалан нафаҳмидагиянд бояро хушон баъзан кор мекунанд. ин ҳамон мисолҳое ҳастанд ки рӯзи гузашта ҳам мисолҳои рӯзи гузашта, ҳам мисолҳои нав. Барое ки ҳар рӯз инвай метиҳанд, васият метиҳанд, ҳар рӯз тафтиш мекунем. дар сомонаи шумо ҳаст дарсҳо аз 500 то 800 сомонӣ як мон. дар шароити мо чӣ қадар аст? Душвор нест камтар? Бисёр сол метиҳанд, лекин мо мегӯем ки аслан як бор агар фикр кунам, ҳамин масала мо фикр карда бироем, мо тақрибан ҳисоб кардем дар як моҳ 90 соат дарсӣ мешавад. Дар як моҳ 90 соат. Агар шумо ҳамин 900 тақсими 90 кунед, агар тақрибан 10 сомонӣ як соати дарсӣ мебиёд. Ки яъне фикр кунем, мо байдон группа телеграм дорем, мақсад аст масалан баъзан иҳолатҳое мешавад. Талаба дарси хушук фаҳмидаги нест, маълим фаро мекунад, ту пеш аз дарс 2 соат пеш биё, ёки 1 соат пеш биё, мо хати кор мекунем. ҳамин система ҳаст. Бале, бояд талабае ки софтвар биёд, бояд ту ахира рафта расад. барои бачаҳое ки масалан аз дигарон дида хубтар мехонанд, ягон имтиёз ҳаст? Умуман ҳамин фикрҳо ҳастанд? Имтиёз аслан фикрҳо ҳастанд. Насиб оянда ният дорем ки бачаҳое ки нағз мехонанд, инро мо ҳам тахфиф кунем, ҳам плюс ҳамие ки мо аслан ҳамкорӣ дорем бо дигар ширкатҳо, масалан бо Алиф мо ҳамкорӣ дорем. Бале, мо аслан мебиём интервю мегирам, масалан ҳамун 4-5 нафаре ки масалан Алиф талаб мекунад, интервю мегирам, метавонад ки рафта Алиф кор кунад. боз мо тими рай дорем, тими барномасозӣ дорем, проектҳои худмон ҳаст, масалан мо CRM худмон ҳаст кардагем, аллакай болош кор карда истодан, ки метавонам дар CRM худмон ҳамчун программист ба кор бирем. пул бигирем. Бале, дуруст. Масъалаи танбалҳош чӣ? Дорем? Аслан дар Softclub талабаи танбал гӯем ки асобе ки ҳар рӯз дарс ҳаст, инҷа ихе мешавад. Масалан маълимон мотиватсия метиҳанд, лекин талабае ки бениҳоят танбал аст, тоқат карда наметавонад. Ёки ба оянда худаш аллакай ё мутобиқ мешавад семада, ё ин ки вай тоқат карда наметавонад. Ё мехонад, ё меравад. Барои аслан ихе гӯем мо ҳамин чиза мо гӯем ки бениҳоят хурсанд ҳастем ки талабое ки дар инҷа мехонанд, масалан допустим агар 20 нафар талаба омад, аз 20 нафар мумкин 2 нафараш бо кадом шароит наметавонанд давом диҳанд, ёки мепартоянд курса ба ҳисоби ки масалан мумкин маблағшон мерасад, ё ин ки аз ҳисоби ки дарс бисёр аст, масалан мактабшон ва коршон бисёр аст, аз ҳамин ҳисоб ягон бор наштаге ки гӯям ки бо системаи дарси шумо ба мо маъқул нест, ман устод мефаҳмем. Маблағе ки бачаҳо месупоранд дарс мехонанд ба устодон мерасад? Яъне маошон мушкил аст, лекин кӯшиш кардастем ки аслан аҳамиятиам муаллиме ки барномасоз нағз аст, вай бояд пули нағз гирад ки нағз дарс диҳад. Яъне бале, барои ҳамин кӯшиш кардастем ки маоши нағз диҳем барои муаллимон. Аслан агар ки бигӯем вақте ки чӣ қадар ки муаллим бо талаба нағз кор мекунад, маош баланд шидан мекунад. Агар ки вай муаллим агар номи як маошам онад, қин мешавад. Яъне ҳаёт дар масалан бояд ки пешрафтан номери як бошад. Фақат пул набошад? Бале, фақат пул набошад. Умуман омӯзгоро киҳоянд? Барои ки ман баъзан ишораҳоро дидам, омӯзгорӣ мебудиянд ё ин ки маслиҳатдиҳо мебудиянд дар Softclub ки дар ширкатҳои бонуфуз, Apple, Amazon, Microsoft кор мекардем. Чӣ хел аст киянд биём?
خب اصلا معلمان ما هست بسیاری معلمانی که علاقه تجربه نفس دارن و هست معلمانی که کورسی پنجمه اصلا کورس پنجمه دارم میکنن کورسی ما تمام میکنن بعد یک چند یکی امتحانات و اینترویو ها بعدا با همچون معلم میداریم و مربیان بین همون منتورانی که از خارجی هستن اصلا بسیارش هم تاجیکانی ما هستن هم سیپایی ما هستن که مرجع خوندگیم و میخوان که در تاجیکستان همون پیشروی کنن یعنی هدف خواهد یکان سمشون بسازن برای این ما با هم صحبت دیگه در یک ماه بعضا 2 ماه در یک بار پیوست میشن هم مطلبای مخاطی هم صحبت میشن یک با یک واسطه زوم توصیه میکنم همونایی که در خارج هم بله درس ها با زبان انگلیسی همه خیلی خوب بودن گروپ انگلیسی اصلا اخلاص ما از اول اصلا برنامه‌ساز در زبان انگلیسی است کد زبان انگلیسی وقتی که شما کورس تمام میکنید برنامه‌ساز میشین علاقه اونجا دیگه معلم شما لازم نیست شما باید خودتون در اومده کد کنید از گوگل مثلا گفته یکم سوال نفهم میشه لیکن همه من در انگلیسی با زبان روسی کم است معلوم یا که بعد زبان تاجیکی برای همین از همین یکی برنامه‌ساز با حال توپ اصلا مشهور همه با زبان انگلیسی ویدیو کار می‌کنن برای همین معلم با زبان تاجیکی نفهمونن لیکن لکسیا و حقوقی که ما می‌تیم با زبان انگلیسی حاضر مثلا همون معلم درس می‌ذارن چرا می‌ذارن درسش یعنی خب پورا تاجیکی است تاجیکی و روسی است چرا اصلا تاجیکی چه می‌ذارن مثلا اصلا ما نمی‌تونیم ترمی انگلیسی تاجیکی ترجمه کنیم که قیمت‌تر میشه برای همین معلمان با زبان تاجیکی می‌فهمن با زبان عادی تاجیکی می‌فهمن اگر یکم کسی که نفهمید مثلا گفتیم از زبان روسی خودم باز روسی می‌فهمن بهتره لیکن پورا 90% زبان تاجیکی است بله که این یک دیگر بگم این افکت بین هست کلان بله بین افکت کلان مثلا طلبه‌ها خوبتر می‌فهمن و زبان تاجیکی نحس‌تر می‌فهمن درست یک پست شما رو در اینستاگرام خواندم هم خیلی است کمک شبانه‌روزی معلمان آموزش آسان و ثمرآمد میکنن یعنی دیگه خب نفری در سافت کلاب تحصیل میکنن و ساعتی یکی میشه میتونم خب ما همینا به بیان نرسوندم برای که خلاص بینیم اصلا مقصد اساسی هر معلم برآوردن همین طلبه بینید 2 ماه اول 1 ماه اول باشه 1 ماه اول این طلبه نو میبینن نو با برآوردن میدارن ماکسیمال 2 تا معلم هست ماکسیمال چه میگن طلبه بروه وقتی میگه باز بعد هر نوع دیگر معلم تکنولوژی واسه میگیرن دیگر رو درس میدن خب کش میگن معلم بروه دیگه ابتدایی هم بله من خیلی رفتم میگم مقصد که برآوردن طلبه است مقصد که فقط ما یادم که یک معلم نمیگه که مثلا خیلی تفسیر طلبه ساعت 10 شب 8 شب نرسوند دیگه مثلا اون نفهمیدن نمیگن که مثلا این وقت کاری من تمام شده دیگه غلطی مثلا که مثلا خاطر غلطی میگم لیکن من دیدم که ساعت 11 شب معلم ویدیو رو کرده بچه بگیرن تماشا کنن پیام وارد کنن 11 شب یعنی امکان هست معلم وقتی میاد تلگرام گروپ داره مثلا میاد طلبه سوال داره جواب میده شما راهبری مرکزی این طلبات برای گرفتن شاگرد طلبات برای گرفتن استاد چی است جوهر چی نیست همون کلام طلبات اجرا کنن که شما میشید اصلا برای برنامه‌نویسی متماتیکا مهم ولی بازاری عالی نه همین یکان اساسی مسئله را بتونن مثلا جمع تقسیم به پرابلم میتونن اریتمتیک بله اریتمتیک و انگلیسی لیول بیگینر همین دو چیز اگر باشد برآوردن آسان حتی بعضی بودن مثلا اومدن خوراکی بودن اومدن گفتن که اکرم من کامپیوتر نخریدم من نمیتونم چیز بکنم ورد اکسل نمیفهمم میتونم سر کنم میتونم بکنم خب سر کردم این خلاصه و اصلا برنامه‌نویسی خلاص که فقط مثلا ماه یکم فقط کد می‌نویسم مثلا مسائل متماتیکی هستن بگیم همون رو باید که با کد برگردونن همون یکی کیورد های همون کد یا ازیاد میکنن دیگر بهش همش کد میکرد کد رفتن میکرد شما فکر نکنید 1 هفته 2 هفته علاقه باید بودن میکنم تیز نمیسوندن برای که باید شما فکر کنید هر روز 15 سوال از خونگی هست باید تو بگوره حالا کنید 15 سوال رفته داخل باید فکر کنید باید کمتر نمیسوندن автомати علاقه 2 هفته 1 هفته باید بودن میکنم کمتر
ورد اکسل هم مداد میکنن، همش مداد میکنن. بله. یعنی یک طلبات هست که همون اگر نباشه نه باید نه. ما خیلی طلبات نداریم. ما کدومی که میخواهد ما نمیتونیم که مثلا شما نمیتونید فکر نیست. کدومی که میخواهد ما قبول میکنیم و میبینیم که اگر ماتماتیک شما گروپ داریم های پروگرس لو پروگرس، یعنی گروپی که تیز پیش میروند گروپی سوست پیش میروند. ما امتحان میکنیم کدومی که سوست تره ما گروپی لو پروگرس میمونیم. اونجا هر روز یک ساعتی برنامه‌سازی و یک ساعتی یک روز ماتماتیک یک روز انگلیسی. دو ماه میکنن. بعد دو ماه که وقتش هم اساسی ماتماتیک برای برنامه‌سازی رو میکنن، هم اساسی انگلیسی برای برنامه‌سازی رو میکنن. تعادل با معلم. معلم اصلا معلم باید که دلسوز باشد برای که بهتر برای مهم. مثلا طلبه سوسته، مثلا طلبه درس می‌خونن دو طلبه سوسته، باید همین معلم تا درجه دلسوز باشد که بعد درس که پیش دست فرض کنم مثلا دو درجه بیا من تو همین موضوع میفهمم. این برای مهم. هم باید دلسوز برای که هست مثلا ما اگر همون موضوع درست دونم صفحه دونم درس که نفهمیده که روش نگه ولی من خوبتر با از نفرم که درس دیدم سفلاب نمیشه. درست. یک اشاره هم هست که یک قسمی کار شما این بچه ها رو با الیمپیادهای اینفرماتیک آماده کردن. درست. حاضر همون چقدر است؟ شکر خدا به این کار نظر رفته شده است. اصلا ما گفتم میتونیم که ما یکمی اکادمی بودیم که هستیم که همین کار رو سر کردیم. اصلا الیمپیادا این کورسی دراز مدت است. مینیموم باید یک سال دوام کند که طلبه برای الیمپیادای بین‌المللی تیاری بینند. برای مقصد اصلا الیمپیادای بین‌المللی یک سال مینیموم در کار برای یک سال با طلبه کار کردن حق داده مهنت کلام لازم. برای همین حاضر در صف کلاب تقریبا 40 نفر طلبه گروه الیمپیاد خوانده هستند. علاقه بود باشه که علاقه گروهش بعد 3 ماه خواندن علاقه در الیمپیاد شهری جا گرفته. باز گفته می شود که در اینجا یک خصوصیت تعلیم یک خصوصیت درس هم است که در وقت درسی بیرون از درسی بچه ها لایه های واقعی خودشون رو می سازند. هستن مثال ها در این بله هستند. مثلا همین سایتی که شما دیدین سوفت تیجی همونا طلبه ما ساختن. وقتی که کورس تمام میکنن 2 هفته اینا باید پروژه سازن. همین پروژه همین 2 هفته اینا وقتی کارگاه طلبه بودن. اون 2 هفته اینا چه کاری کورسشون؟ بله. برای با کار تامینش کنید بچه‌ها چی کمک کردن؟ خب اصلا یک چیزی یک نکته دیگر هم خیلی کردم بودیم. قسمی انسان آدمگری بیم، قسمی چی میگن وقتی که یعنی باید که همون کارگر از روز وجدانان باید کار کنن کجای کردن. برای همین ما مکسیمم کش میگیم که همین قسمش هم مکسیمم قطعات کار کنیم که مثلا هم دانشی نستینن هم کاری نستینن. مثلا کار میشد چند هم کرده. مثلا میتونی کدی میتونی توضیح درستی صفحه بزنید میتونی کد نویسید که سوس کار بینه کار میکنن. کدامش نقصه؟ همون کدی که نقصتر تستر کار میکنن. برای همین ما کوشش میکنیم مکسیمالی کوشش کنیم که همین طلبه رو همون خیلی تربیت کنیم، همون خیلی درس دهیم که وایو کدی بهتری نویسن نیاد کنن. نه اینکه مثلا کار مثلا نیم سال کنم ما تمام کار میکنن مکسیمالی توضیح باید کنن نویسن. برای همین این قسمش رو مکسیمالی کوشش کنیم که درست یک پرساتون شما سوال دارید که در 21 روز میشود آموخته بعدا در 21 روز دیدیم که چی نمیشود میموند بعد باید میگذارید با 22 تا 300 چند نمیتونم میرود یعنی بی‌آخر است. همین بی‌آخری هست نفری که مثلا ای برنامه‌سازی جهانی هم باشه یک تاجیکی هم باشه یا که تمام یا که نشه. خب اگر بگیم تکنولوژی هر روز نو چیزه، زبان هر روز نو چیزه. مثلا یک ورسی زبان که آمادگی بود درست می‌بینید که 2 ماه پس میاد ورسی نو بود. هر روز یک تکنولوژی نو اومده است. ما یک نشنیدم خیلی چیز ناممکن است. یعنی معنیش که هر روز شما چیز نو یاد گیرید وقتی چیز نو یاد میگیرید برای با میفهمیم که مثلا باید تکنولوژی دیگه است که با آموختن که با بزرگ دارد. هم خیلی رفتن میگیرد. در همین مورد
شما сайхал розисед ки ман шахсан ҳам дар проекте ки ҳозир гуфтем CRM дорем, ман ҳам дар онҷо кор мекунам ва ҳам дарс медиҳам ва ҳам бо муаллимон максимали болои материалҳо кор карда истодаем. Яъне асосан барои як чиз дарс додан болои ҳамон гӯем ки ҳамон мавзӯъ бояд мо минимум бояд ягон соат дарс кунем ки баъд хубтар фаҳмем. Яъне дарс кардан маънош чӣ? Талаба метавонад ки аз чанд қисм савол зиёд. Барои ин бояд мавзӯъро пухта мо худмон масалан назм гирем ки барои бале, яъне маънош ки то чанд шумо бисёртар омӯзоед ҳам қайда бишта бисёр мекунед. мо баъзан мешунавем ки барномасозӣ барои духтарон нест. дар ин масъала шумо чӣ фикр доред? ва ҳастанд шогирдон аз бале ҳастанд. Бале ҳастанд. Шогирдо дорем. Масалан ҳамон мисоле ки овардам, масалан талабаи омад сифида гуфт масалан камтар ҳаст, ман ҳамширавашӣ накардам, вале курси навбар ҳосилаи хонам негирифтем, сар мекунем. Аллакай ҳозир баъди 4 моҳ рафтаи аллакай бале 4 моҳ рафтаи аллакай дар курси ҷавастӣ хонда истодааст. духтар аз пешравӣ ҳақтанда зуд пешрафт зад. Ба хабри ман дида истодам талабагоне ки ба соҳбат духтар омада истоданд нисбат ба чӯ хеле пешрафт карда истоданд. бисёр ман чиқадр шумо духтарҳо? 5-6 нафар духтар дорем. ҳаст роҳи осоне ки ҳамин касба бачаҳо тез аз гуфтанд? роҳи осон ман минимум 5 моҳ мегӯям, барое ки 5 моҳда муоликаи кор карда тонистем. Минимум 3 моҳ 2 моҳ агар ягон чиқад ман муъҷиза ҳис мекунам нест. шогирдон аз чанд сол то чанд сол ҳастанд? аз 14 сола то 40 сола дорем. яъне намояндаҳои касбҳои дигар ҳам меоянд? ҳаст, бале, ҳаст. баъзе бисёр ҳаст будан муаллимое ки ҳатто дорем баъзе муаллиме ки аллакай дар курси мо хонда истоданд. агар дар як рӯз 2 соат плюс бошад дарс, масалан ҳар рӯза бояд ба фикрам 2-3 соати дигар вазифаам бояд кор кунанда дар хонашон? минимум баъди оне ки 2 соат дарс мекунам, минимум 2 соат дар хона бояд дарс мекунам. яъне ҳамон бачаҳое ки аз касбҳои дигар масалан кор карда истоданд ки мехоҳанд барномасоз шаванд, шикоят намекунанд ки вақт кам аст? буданд, лекин хуб ин аст, агар ки мо ҳисоб-китоб кунем вақт пайдо мешавад, фақат ки бая дуруст кофта вақтро ҷудо кардан лозим. Масалан баъзе талабое ки буданд мегуфтанд ки ака вот вақт нестай, мегӯям ки барои чи саҳар соати 6 саҳар намешазед то 8 саъат бигирем дарс кунем. хуб фикр мекунам ҳатто кадом ки корро мекунам метавонам дар хона бе проблема. манам шумо дар даруни сфераи чанд қадар мефаҳмед ки мо аз берунем бисёри бад мефаҳмем ки маоши барномасози беҳад баланд аст. аз чанд сар мешавад? хуб аз чанд сар мешавад? гӯем ки минимум 2 моҳи аввал ё 3 моҳи аввал аз $150-200 сар мешавад. дар як сол метавонам ки то як сола то $600 барорам. як сола кор кунам метавонам ки $1000 дар ҳамин шароити худмон кор кунам. ман бо 2 барномасоз аз алиф суҳбат доштам. гуфтам ки миссияи асосии барномасоз осон кардани кори мардум аст. дуруст. ҳамин осон кардани кори ҷомеа дар шогирдои Softclub ҳаст? яъне аллакай баромаданд ба шумо баромаданд ки ба ҳамин корро амалия тамом машғул шуда бошанд? бале, аллакай шогирдои мо дар алиф кор карда истоданд, хеле дар проекти худмон кор карда истоданд, дар ватани истӣ кор карда истоданд, дар кумитаи замин кор карда истоданд. хуб бале, аллакай дар проекти худмон кор карда истоданд ҳастанд. аллакай мо максимал кӯшиш карда истодем ки талабае ки аз Softclub мебарояд аниқ ҷои кор мебарад. барои аниқ ҷои кор ёфтани онҳо мо максимали шабрӯз кор карда истем. хуб баъд барои ҳамин вақте ки мо баҳре мондагем ки масалан талаба агар ки ҳамин фундамента пухта нашуд, мо ба дигар курс наметавонем, аз нав бояд бихонем.
یعنی شما فکر کنید اگر همین پخته شده باشد ما خودمون برنامه ما خودمون استفاده گذاشته کنیم مثلا اینجا پختگی باشد دویم تکنولوژی مثلا ایش مثل پختگی باشد اگر سیروم پختگی رفتن گرفته اگر عمیق اینجور کار میاره خب حاضر اکثریت تحلیلی برنامه‌سازی میکنن یعنی میخوان که همین کسب تحلیل شاید بچه‌ها دو آموزان در دیدگان شبهه نیست که مثلا پس از چند سال همه حاضر برنامه‌سازی خواند و بیکار میمونن خب کمی سلاید اگر گفتن اصلا فکر کنم هر کس در جامعه هر کس جایش چطوره فهمم مثلا دکتر جایش میرود مثلا یعنی ما حق نداریم که دیگر کسب را پس زنیم ما مثلا تغییر کنیم مثلا بیاید برنامه‌سازی فکر نمیکنم مثلا اگر مثلا دیگر قسم‌ها مثلا در کار سخت نشه که باید کار کنم مثلا هم فکر شاید خب دیگر کارا چی میشه مثلا فینانس و مثلا دیگر قسمش تو چقدر که شرکت‌ها بسیار شدن همون قدر طلبات برنامه‌ساز بسیار میشن برای چی؟ برای که حاضر به اتوماتیزاسیون کارکردی مثلا شرکت‌ها به هر سوز پیش میره برای این تو چقدر که مثلا شرکت‌ها بسیار شدن عمیق برای در کاری که پروگرامیست دیدن که همون تکنولوژی مثلا اتوماتیزه کرده پیش بره نیاز ندارد که فعالیت ساختار وسیع‌تر شود ما اصلا نیاز داریم که همین ماه ینور کورس پایتون سرتیم بعد پایتون نیاز ما هست کورس UX UI مثلا دیزاینی همون برنامه را ساختن نیاز داریم انشالله که مکسیم مشکل هستیم یک چیز گفتم که اصلا برای یک کورس باید ما سرتیم ما نمیتونیم مثلا یک سینیور یا میدل برنامه زور گیریم یک بار کورس سرتیم برای باید ما با معلم درس کنیم باید فهمونیم طلبات با چه کار کردن برای که درس دادن نه همه میتونن اصلا این بنها مهم برای ما بنها مهم که معلم حتی میده سینیور درجه بالا نباشه باید نه از درس بتونه ما قطعا میریم یک ماه داره که ما با معلم هم صحبت کنیم سیلاب سازیم جوتی ما هم تقسیم درس بدیم بعدا کورس باید سر کنیم برای من یعنی کورس سردن پروستا بگیم که خیلی سیمپل نشد یعنی کمتر پروسیدوراتی باید این ما بالاش کار کنیم خب قسمی اویستویس هم نیاز داریم مثلا همه اصلا ما میگه میخواد بس فقط برنامه‌سازی چیزی که برای برنامه‌سازی در کار مثلا کوی این تستراش میگن میخواد همون میشه نیاز داره فقط قسم برنامه سر کار گرفتن همین پراکنیم بله پورا چیزی که برای برنامه‌سازی در کار همون سلام باشه